تروحون les chanteurs كي تشارن les salles يتسقد يوكل هذونك القبايلي السن نتا شي شاش دقيما يبان تفرحات en plein live. خدم ساسن كلش ولا ال live كنا ولا طارا. أزرتيس نتخدم وتوالا غيرها. J'ai été sur TikTok, j'ai trouvé une femme là, Benoît là. Elle s'appelle Malika Tsamakist. تغش الإسلام، تهضر كان في الإسلام. إي تهضر في ياسمينة. أزرتيس تخدم. Putain, les insultes, la honte, nanana. ولا حدا شو تخدم راه cette Malika. Et à chaque fois là d'aller à TikTok, où c'est عجيبة la religion. Et qui je me pose une question. والله العظيم يعني est-ce que tu s'est déjà fait fouetter par un musulman, elle, hein? Il a dû lui faire mal. Putain. احقروا 14 مرة ذكر du matin au soir à clash les gens ou à critique la religion. Mais que fait غيرها le but إنينو c'est quoi؟ والله فهم غيرها هكا ترقم ياسمينة la honte la Kabylie. ياسمينة elle est algérienne, elle a pris son chemin وتبغى تكشم على الحبس وتبغى تثبتو ثامورث تزار فرحات ماني c'est un كذاب دا كذاب دا كذاب c'est un menteur تعلم دا كذاب c'est tout point barre. Est-ce que ça va être le tour نسديك مولود lui aussi il viendra le jour هذيك شمال l'Algérie هذه يروح هذه غادي ربح الرئاسة هذا وما يتغنى ربح الرئاسة والله عمي غنى شنو شنو والله هذاك ديغني مازوني محمد مازوني كي ديغني ارجوك راك كرا بوسري يجمع صورديان هذا يجمع صوردين bien 2024 2025 يجمع صوردين كي لقيت هذا مغار لقيت سبعة متعاخ مع تبعين مع تيزمرين انت غادي راه سي صوردين القبايلي ديال قلنا كنحكم ناس 20 ans de prison دي فرنسا اسقال صحة يا ربي صحة هذا اسقال حداد بوال ني شوية ما قالت يا حداد الباطل. لابد تفق ما لابد تفيق ما القبايل دا شي يكثرون تراك la Kabylie. L'Algérie, ça l'arrange pas que تقرا على حبس mon frère, c'est pas l'intérêt que تقرا على حبس. Elle va te nourrir, loger, هذا شو واش c'est pas la sécurité sociale, hein. Bon bref. Son but, c'est pas تقرا على حبس, elle va te récupérer. Vive l'Algérie. Et وإذا كاين كويت les makistes tout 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 غاد كشمنا كويت هذا مور واسقرن هذا غنينا كويت الرئاسة. Il viendra le jour. يشوفوا مسا القبايل. Rappelez-vous. ذاك الدواء la sécurité sociale كي غاتسمك تضيد فلاس. مثل احنا récupérer احنا récupérer باش تخدم باللي دي بانون ما لبوك روحا ما لبو دينا الحاجة ما روح تمر سمح الناس يوالد c'est faux اديوض دي قاري privé خدمة كل فلان خدمة كل فلان وستمن ترى وين يبغى كون يزنز نادي يشارك فلون البطل فرحة مهني خاصها تشمل خاصو تكشي مدارة تموت انت ديك شمات ديو زدي هذيك شو كشي وكشي نارا اثر تشمات بلي كون كواك لا فوندو لا كادياس حذرت مليح منون وساينا الامان وخدمنا راه jamais دولة غتريكيبيري ديون un terroriste تخدميس وكي يكتب وكي c'est faux بصح السمحن اسكري دروين سد يوغال يعيش normal من تسام مدن داك يسلي غاكي mais toujours غادي يقيم ارهاب كارهابي تائب. Et en plus, il est classé. Il a signé, il est classé. باش تفغني les lives ديال تيك توك تقارن كاينين تقارن كاينين صنع تقارن كاينين ارواح كذا القانون بلا ما يوبكيون بلا ما توبكيوث زمرك ديوان الرشا تخدم زمرك يعني ترى ما تسدو 16 إن كان تهضر غير والله ترى ما تسد شعر تيمس إن كيكون ديني خراوني كتش من ثمورث يتقالود وثيقة خدمة غير الدولة إن كايخ non mes amis. L'Algérie, c'est مليون شهداء. وذاك qui sont rentrés juste en Algérie, ils sont classés comme les Moudjahidines, mais Moudjahidines traîtres. C'est ça une carte de Moudjahidines, mais إحركين. Ils sont, leur nom, leur prénom, leur signature, il est dans un fichier national de l'Algérie. واحد. De deux, il est indicateur الدولة gratuit. Il rend ses comptes. Non, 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 non. نستخدم راه. نستخدم راه. Gratuit. اللي indicateur اللي يتحوس ديال ما avant عاشور لابد ودا يتفرجوا نفهمن اش بغا ديني. Il est un petit indicateur gratuit, bénévole. هذا يروح هادي شك ما كاين bénévole parce que l'Algérie تشك شميتها ثمورت. C'est tout. Ne faites jamais confiance à ces gens-là. Bah, voilà, c'est encore mieux de soit qui veut rentrer tout seul, il seul. Il va y aller tout seul à l'ambassade à discuter. Il va y aller au consulat à discuter comment faire. Là, sinon, لا تمن لا تخدع. الدولة ne récupère pas des gens pour faire, qui récupère pas des terroristes. Jamais. Jamais. إيه parce que فرحات مهندس هنا كان وقاد نذكرك كنت récupérer الدولة. باش اسجني c'est faux. Jamais تريكيبيرات كرا قال فرحات jamais تريكيبيرات الدولة. أمك فرحات حاشا نعمة إذا قريت دولة قوجة دولة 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 صافي مو قال دولة دولة ماشي ديال الحكومة دولة ماشي ديال الوزير دولة ماشي général دولة ماشي ال chef de brigade دولة ماشي ديال البوليس دولة ماشي ديال رئيس الحكومة دولة ماشي ديال رئيس الجمهورية دولة دولة الجزائر مو أدراك أتريكيبيري ولي ذكر فرحات. Non. أتكشف أكيد بالك وغادي توالد les généraux دي تيك توك دي فيسبوك سناغ général فلان سناغ général فلان سناغ فلان سناغ فلان نكيني ونكيني توالد ما سقسا فلاس دنوا تفطو لا شيت invisible inconnu. Pourquoi les gens qui rentrent au bled ils font tous une vidéo? Pourquoi leur vidéo elle n'est pas publique? Ils font une vidéo, personne ne sait qu'est-ce qu'il a dit dans la vidéo. Ah oui, hein? Ah ouais, personne ne sait déchi دينا la vidéo ني 10 قز toi تكشمت كان كيا la vidéo ني elle est archivée شغل terroriste ta vidéo دني تكني elle est l'ordinateur archivé ومن بعد كشما هذا ومن بعد ما تقول تدع فرنسا c'est ta vidéo ني تخمتكني qui va te condamner à mort. توارد توارد دولة. Bien sûr ça. Qu'est-ce que tu sais qu'est-ce qu'on dit à jour? Une signature, tu peux forcer Yona à signer, à se copier de sa signature. Mais à te demander un téléphone ou à se filmer toi qui dis à c'est ou là forcé ou les chaclines du bureau à الزول السلام عليكم تحية الجزائر. Tu vois, frère, c'est enregistré. Et c'est cette vidéo-là, ما تقول تاع فرنسا, تقول تاع الماك, c'est cette vidéo-là qui va te condamner à 20 ans ou à perpète, frère. C'est qui noir. C'est qui la vidéo كوس زمير غير. C'est qui تقول على كي دورة. Parce que كصفي غير تكصفي غير زمير غير. نكسفولاش. الحمد لله يا ربي خديمة la vidéo. هذيك تخدمت la vidéo عاشور non؟ والله والو عاشور يكشما يخدم la vidéo يتدنكي. لا عاد ما حاسبورت كنت تجدي فيها غير بلا حاسبورت وشتريو غير ويض كاينين صح غير هذا عاد ما جيت نتسنيت la vidéo ما كيظنيت ما جيت نتسنيت المهم اي الدولة ما كاين jamais ساعة كل علاقة ديك الدولة ياك ما كيتكشمت كتشا تمورت كتشي داماكيست داماكيست لا بويت راسن رفقنا indépendantiste indépendantiste ماشي داماكيست. لا كنت indépendantiste. indépendantiste algérien indépendantiste ام كابيبوت كابيبوت كولونيل كابيبوت indépendantiste algérianiste. non parce que كنت makiste. كاين خاطئ كاين indépendantiste كنو عاقر ماشي يعني نوغن ماشي كتني نوغن. كثر قد فرحات ما كثر كتكريكيتيا خشات كريكيتي الطبون يخدم تا كي تلها يخدم تا كي تخوص نكا كريتي كريكيتي فرحات كي تلها تا كي تخوص. اشو ماشي ال président ينو تا كتسيدي نعم فرحات مهني ماشي ال président ينو تا كتسيدي jamais لا président ينو jamais استعرف رئيس اسا ازكى ازكو صوايض الى الممات. عاش ton président c'est تبون عمي تبون. bien sûr bien sûr. c'est passeport.